يم انسانن روز دریمز تزکیہ حاصل کر يم انسانن نبی سندس ات فرمانس پر عمل کر من صام رمضان ايمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه يم انسانن ثواب کی نیت ایمان کی حالتس مز ماہ رمضان اس قدر کر غفر له ما تقدم من ذنبه آز کیا منائن یہ بند خوشی تکیاز آز شو امسن دی آز شو امسن دی امتحان اعلان گسا آز شو امس بانن یوان غفر له ما تقدم من ذنبه آز آو چان سار یہ گناہن مغفرت کرن یہ بند کیاز منائن خوشی امس شو خوشی امس خوش خبری بوزن رسول کریم صلی اللہ علیہ وسلم من قام رمضان ایمانا و احتسابا یم ماہ رمضان کے روز مز قیام کر دوس اس روز دار آسان اور رات اس قیام کران غفر له ما تقدم من ذنبه امس نن گنہان تش اللہ تعالی معاف کران یہ بند کیا جی منائی نے خوشی امس خوش خبری دیوان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم من قام ليلة القدر ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه يب انسان ليلة القدر من قيام كر احتسابا في ايمان كيس حال تسمز ثواب جي نیت الله تعالى كر امسن گنا ما آج ان لوگوں کے لئے یہ خوش خبری سنائی دیتی ہے قد افلح من تزكى الله أكبر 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 كبيرا والحمد لله كثيرا وسبحان الله بكرة وعصيلا الحمد لله رب العالمين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد قال الله تبارك وتعالى أعوذ بالله من الشيطان الرجيم قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى الله تعالى سمجھو عظيم إحسان سري تريب سري تحميد الله تعالى خطر يم رب العالمين أشي سان زندگی مز گئی اکلت یہ وہ کون کہ يم سات الله تعالى أشي حکم شکران کہ تو منا یہ خوشی أشي الله تعالى سن شکر ادا کران کہ رب العالمين کر اس تم دینک دعوة دار یت دینس مز خوشی مناوین عبادت رب سن شکر کہ اش تت دینس تابع یت دینس مز خوشی مناون تمی دینک شعار چو اللہ تعالی سن شکر کہ یم رب العالمین انسان زندگی مز یہ دو ہون یت دوس مز اش خوشی منائیت رب سن عبادت کرو اللہ تعالی بنائی سونی دو حقیقی خوشی ہون حمد و ثنا پد اسن درود و سلام بر ذات خیر الانام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ ہندی ذریعہ اللہ تعالی ان اس خبر دس کہ یہ مسات تو کہاں عبادت انجام دیو اور ام پت چھوتے یت دین اس مز خوشی مناون اجازت اخ مسلمان کیا ج منائی نے خوشی اخ حقیقی مؤمن کیا ج منائی نے خوشی تکیاج آج شو امسن جی کامیابی ہن اعلان کران حضرت اللہ جل شان قد افلح من تزر ایک مومن کی خوشی کا کوئی انتہا نہیں ایک اس مسلمان سن زندگی مس چھا امی خود بڑھ کان خوشی یہ لئے امس پرن پروردگار یہ خوش خبری بوزن آئی قد افلح اچھو دنیا کس کاش انسان سن وعد کی اچھو رب سن وعد ان اللہ لا يخلف الميعاد اچھو سن رب یہ من ربن اس یا دنیا سمز پنی عبادت خطر این یہ ہوئی رب چھ آز ایسی اعلان کرن قد تحقیق افلح
بتحقیق گو سُہ انسان کامیاب مگر کُس من تزکا یم انسانن روز دری مز تزکیہ حاصل کر یم انسانن نبی سندس ات فرمانس پر عمل کر من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه یم انسانن ثواب کی نیت ایمان کس حالت مز ماہ رمضان اس قدر کر غفر له ما تقدم من ذنبه آز کیا منائن یہ بند خوشی تکیاز آز شو ام سندی آز شو ام سندی امتحان اعلان گسا آز شو امس ون یوان غفر له ما تقدم من ذنبه آز آو چان سار نی گناہن مغفرت کرن یہ بند کیاز منائن خوشی امس شو خوشی امس شو خوش خبری بوزن مد رسول کریم صلی اللہ علیہ وسلم من قام رمضان ایمانا و احتسابا یم ماہ رمضان کے روزن مز قیام کر دوس اس روزدار آسان اور رات اس قیام کران غفر له ما تقدم من ذنبه ام سنن گنہان تش اللہ تعالی معاف کران یہ بند کیا جی منائی نی خوشی امس شو خوش خبری دیوان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم من قام لیلۃ القدر ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه یہ بھی انسان لیلۃ القدر اس من قیام کر احتساب تے ایمان کی اس حالت اس من ثواب جی نیت اللہ تعالی ان کر ام سن گناہ ما آج ان لوگوں کے لیے یہ خوشخبری سنائی دیتی ہے قد افلح من تزکا مگر آج جس تون خوشی ہندو یہ چھو ایک طرف تون جی خوشی ہندو بی طرف چھو یہ تجدید عہدک عہدو وَلَا تَكُونُ كَلَّتِ نَقَضَتْ غَزْلَهَا اللہ تعالیٰ چھے قرآن کریم اس سب بلیغ مثال پیش کرمز کوشیر پر سمجھاؤں یعنی بیٹ پر زمان اس مز سانن گرن مز خواتین پن بناوان چادرن خطر یا شالن خطر پن کت پر اس بنان ام بزرگ آسن زانن اصل پر یہ پن بناوان بناوان کچھا محنت اس چھے خاتون کران اور ایم ساتھ ایک پان اس تیار گسا پت اگر یہ خاتون یہ پان بنائیت یہ مصر آئی ہے بے یہ کریا چٹھا بے امام طبری رحمت اللہ علیہ پنیس تفسیر اس مز نقل کران قطادہ رضی اللہ تعالی عنہ سنجی قول دبن اگر تو ایک خاتون بچھو یہ بھی پنی زندگی مز یہ پان تیار کر پت لوگن یہ ہوئی سٹ تو یہ ویڈیو ایمیسیش احمق زنانی چنکا یہ تے پوچھو اللہ تعالیٰ تہی تے آج بنا آج آپ کی تجدیدی عہد کا دین ہے آج جس تو عبادت کرو پچمی سرات اس مز اللہ تعالیٰ بنائی نیت جماعت اس تیمن خوش نصیبن مز یمن ماہ رمضان مغفرت سبب بنیو یمیس انسان اس تگ یت رت اس مز پنس پانس مغفرت کرناؤن آج چھو تم سن خطر کامیابی ہن اعلان مگر یہ کامیابی ہن اعلان اچھی شوب تیل یم سات سا وانی یمی پات ماہ شوال اس مز ذلقعد اس مز تی یمنی عبادات ہن احتمام کرت ولا تکون کلتی نقضت غزلہ آز بزنوک سے رب العالمین کامیابی ہن اعلان مگر وانی تیجی یمی کامیابی ہن اعلان تیجی وانی لائش وانی تیجی کر جی ات قدر ہر گانے چے قدر کرتی کیا جی میں بار بار کہتا ہوں ایک اس مسلمان اس چو عبادت اس پرت کنی مرحل اس مز اقصور یم ساتھ ہوئی صوب چو میدان عرفات اس مز وقوف کران اور یت حالت اس مز ہوئی صوب آسان چو جس حالت میں بھی ہوتا ہے یم ساتھ اللہ تعالی عرش اس پر بیت یمن فرشتن روڑ کہیں فقر چو آسان کران میں نے بندو یہ میرے بند کیا کر دیا آمد فرشتی چھ بنا آیا بیان کران اے ربا یم چھ آمد چون مغفرت طلب کرن خطر اللہ تعالی چھ یمن پرسان حالانکہ ربش چھ آسان پائی یمو چھ سا بہ وچمت فرشتی چھ عرض کران اے ربا یمو چھ نہ چھ ونس تان وچمت کی اللہ تعالی چھ بیان فرماون ونی چھس نہ یمو بہ وچمت کی تیل تی چھ یمن میانی مغفرتش امید یم سات یم می وچن تم سات کیا آسون ہا بہنو فرشتو گوا روزو آز کر وے من سار ری ما ان پر چو اک ہوئی سب یوان امی چو شیطان پتا آسان سجی وری پنزا وری شیطن ورین کرنو می پنن چیل گی آز کر امی اکیس دوست مس مینی سرسی محنتس
پھرن لگون آبس اور ام پت چھ شیطان دپن نہ ون تراون نہ بکی ون کرن یہ بناون بیی پنن چن اور اوی چھ اکس ہوی سبس پت ہمیش حج کرن پت خیال تھاون کہ یس میں عبادت کر آز آز بو سو خوش خبری ہن اعلان ہت یم سات رب ام سن خطر اعلان کر آز کر میں یمن سارنی مغفرت اور تم پت پت امس ہوی سبس پنس ات عبادتس خیال تھاون یتے پٹ بوزو تے آز پنی کامیابی ہن اعلان قد افلح من تزاد یقینا بوس انسان کامیاب کمس انسان اس میلے کامیاب من تزکا یمس روز دری مس کیا میلو تزکیہ بوس تزکیہ کیا گو یمس انسان اس اخلاق مس بہتری آئی اگر تو روز دری مس تتی اوس دہل کھئی مس تتی اوس تیلی زن جی میں نے عبادت نہیں بلکہ میں کر عادتن پاک کش اختیار تکیز یہ سانی عبادت کا از حال چھو اس چھ عبادت کران اس چھ اکثر آز عادتن نماز تے پران عادتن آز روز درتی روزان عادتن آز اس عیدگاہ تے یوان عادتن اس آز مسجد تے یوان یہ چھ عادت عادت ترویو یک طرف یہ عادت بنویو عبادت تکیز جس دن آپ کی عادت عبادت میں تبدیل ہو جائے گا تم دو آز سے امی عبادت کا اثر سنس اخلاق اس پر کلو نفس بھیما کسبت رہینا پرت کا انسان جو زانان کہ بھی کیا چیز کران پرت کا انسان جو پنیس پنیس نفس اس محاسب کرنول آز کرو اس انشاءاللہ یت دوست پر تجدید احد انشاءاللہ یس توفیق اس اللہ تعالیٰ ماہ رمضان اس میں عبادت دوت اور انشاءاللہ آز تھاو اس امیش لاج انشاءاللہ ماہ شوال اس میں تھاو اس یمنی روزن ہون احتمام ماہ شوال اس میں تھاو اس نمازن ہون احتمام ماہ شوال ذلقادس منت تھاو اس فقران سیت مروت کرنک اہتمام ماہ شوال ذلقادس منز باقی رتن منز تھاو اس انشاءاللہ اللہ تعالی یاد ولا تکونو کلتی نقضت غزلہ یتنے استمس احمق خاتون پڑ بنو یس پان چ بناوان محنت سان اور پچ سو پان زائی کرن اللہ تعالی کرن سنس عبادتس رش رب العالمین بچین اس شیطان سن شرنش رب العالمین آز آوی جمع غفی رب العالمین یہ مبوز آز چاہنی چانی طرف خوشی ہن اعلان کامیابی ہن اعلان رب العالمین ترقنا یہ جماعت سوری ات اعلان اسم اعلان اچ مستحق رب العالمین منگان چی یہ سوری جماعت کرن امک اعلان اک مستحق رب العالمین اس آئی آز چینیز دربار اسم پرن گناہت رب العالمین آز بناو ماہ رمضان سانین گناہن ہن مغفرت زدی رب العالمین بناو تا آز ماہ رمضان سانین گناہن ہن مغفرت زدی رب العالمین ماہ رمضان بناو سانی خطر سبب رب العالمین سانی گردن کر ناری جہنمی